روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نا۔ ہک پل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ چھوڑی وینداں مال جگیراں، لوک بیگانے کھاسن پئے۔ چھوڑی وینداں مال جگیراں، لوک بیگانے کھاسن پئے۔ اے دنیا مسافر خانہ ہے، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر۔ اوئے بے نمازیا توجہ کر، سود خورا توجہ کر، میری بات دے اوپر میں حسن ظن رکھݨا چاہنا۔ تہاݙے اندر بے نمازی وی کوئی نہیں، سود خور وی کوئی نہیں، دین فروش وی کوئی نہیں۔ ماشاءاللہ تسی اہل علم جے، اہل ثنا، اہل توحید جے، لیکن پیغام تے غور کرتے چلے جانا۔ ٹر ڳئے سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر، ایہو کجھ میں سمجھئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙئی وینداں۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے۔ مالک ہن جگیراں دے، کوئی شے نال نہ چا ڳئے باجھوں۔ صرف دو گز لیراں دے، کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا۔ ہر ہک کوں ازمائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ غفلت دے وچ عمر گزاری، ویندا ہاں کرلیندا ہاں۔ غفلت وچ عمر گزاری، ویندا ہاں کرلیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تاں ویندا پچھتیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے۔ آسیا ہک لئی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔